خبر شامل ڪيون ٿا اراضي ديرو مان رپورٽ انصار احمد ميراڻي جي وفاقي حڪومت پاران نافذ ڪيل ڪاري قانون پيڪا ايڪٽ خلاف Pakistan federal union of journalist جي اعلانيل ٽي روزه علامتي بک هڙتال ڪرڻ جي موٽ ۾ گمبٽ يونين آف جرنلسٽ پاران اڄ ٽئين ڏينهن به گمبٽ يونين آف جرنلسٽ جي صدر ڪشور ڪمار جي اڳواڻي ۾ پريس ڪلب گمبٽ آڏو بک هڙتال ڪئمپ جاري رهي، جنهن ۾ گمبٽ، کڙا، رازي ديرو، رپڙي، بهارو، آگرا، فقير آباد پريس ڪلبن سميت يونين جي ميمبرن قمرالدين شيخ، اقبال ابڙو، محمد رمضان کوڙو، انصار ميراڻي، سيد سڪندر منگي، سراج عباسي، نياز محمد خواجه، ناظم ڄامڙو، انور علي منگي، محمد اشرف آرائين، لالا شان پٺاڻ، سيد يعقوب علي شاهه، صدام ناريجو، در محمد ميمڻ، ميران بخش ناريجو، منير کوڙو، ساجد علي شيخ، قربان گلال، ستار اڄڙ، گلبهار خاصخيلي، فرحان بلوچ، غازي خان ڪورائي، عمران مهر، نصير ناريجو، مجيب شيخ ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي صحافي اڳواڻن خطاب ڪندي چيو ته حڪومت پاران نافذ ڪيل پيڪا ايڪٽ جنهن کي اسين ڪارو قانون سمجهون ٿا ۽ مڪمل رد ڪيون ٿا. هنن چيو ته هي ڪاري قانون پيڪا ايڪٽ کي جيستائين ملڪ جس حڪمران خارج نه ٿا ڪن تيستائين مزاحمت جاري رهندي ۽ ان جي خلاف اسان جا قائدين لاء عمل ڏيندا ۽ ان عمل ڪنداسين ۽ هي قانون واپس ٿيڻ تائين جدوجھد جاري رهندي. بک هڙتال ڪئمپ ۾ ڪاري قانون پيڪا ايڪٽ خلاف ۽ پي ايف يو جي حق ۾ زبردست نعريبازي ڪئي وئي ۽ حڪومت کان هي ايڪٽ واپس وٺڻ جو مطالبو ورجايو ويو.